دعا برائے حجت خدا، اللهم صل على محمد، اللهم كن لوليك الحجة لابن الحسن عليه السلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليجم وحافظا قائد وناصرا دليل وعينا حتى تسكنه وارزق طوان وتمتعه فيها طويلا. يا مدبر الأمور يا باعث من في القبور مجري البحور ملجن الحديد لداود عليه السلام قلوب الحاضرين وانجهني في طلبتي بحق محمد وآل محمد. اللهم بحق أبوك لجونا يا رب الحسين بحق الحسين اشفي صدر الحسين بالظهور الحجت. جڑے بیٹھے ہو سرکار قائم دی ذات بلند تر صلوات. تھک جانا مشریعت تقاضے، تھوڑی مہربانی ہے بھائی، صبح دی مجلس شروع ہے، ہر بندے نو بڑے دھیان تے اطمینان نال سن رہے ہو. مالک پاک تھوڑی نسل آباد فرماوے. تھوڑی جی گزارش ہے بھائی، آخری لمحات چے مجلس پاک تھوڑا جا ہن بول سو تے مجلس دا ماحول اچھا ہو جا سی، تے بولن نال بندے دی شان ودھیے، عزت ودھیے، ٹھیک ہے؟ اس واسطے سارے بول سو نعرے تکبیر اللہ اکبر، نہیں پچھلے بندے نہیں بولے، اللہ اکبر، نعرے رسالت یا رسول اللہ، نعرے حیدری جیو، سارے بولو. ہر بندہ اپنی اپنی ماں دی صداقت دی گواہ دے تو اچھا بولے حیدری. مشکل بخشالی سارے بزرگ بھائی سلوات. اپنے اپنے بیماروں کی صحت یابی واسطے سلوات. مومنین دے حفظ و امان واسطے سلوات. مجلس پاک دی قبولیت واسطے سلوات. شہنشاہ معظم حجت دوران وارث خون حسین یوسف زہرا بقیت اللہ العظم، جی توجہ ہوئے تھوڑی تو میں ایک جملہ گزارش کراں. حقیقی آیت اللہ، حقیقی حجت اللہ، ٹھیک ہے جی، تھوڑی جی توجہ اور کرے. حقیقی لسان اللہ، چلو بول پے ہو، ایک اور گزارش کرنا. حقیقی قدرت اللہ، پاک بی بی دے پاک بچڑے دی آمد و سلامتی واسطے سارے واجب نہیں اوجب سمجھ کے صلوات. اعوذ باللہ من الشیطان اللجیم رجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات استغفر اللہ
الذي لا إله إلا هو الحي القيوم الرحمن الرحيم بديع السماوات والأرض من جميع جرمي وظلمي وإسرافي صلوات پڑھو یار صلوات تے سارے قوم سبحان رب گا عزت عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين صلوات سارے پڑھے ہے تجھے اللهم صل على الصلاه والسلام على اشرف الانبیاء والمرسلین محمد عربی ذات بلندتر صلوات وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات دیر نہ بندیاں اے فرمائش کیتی جو خطبہ پورا پڑھنا ہے جی این جی سننا جی تو میں گل شروع کر لینا اللہ جی کی ضربت علی يوم الخندق أفضل من عبادة سقلين رأي حيدري کیا بات ہے جی تساں خوش کر دیتا اللہ تون سلامت رکھے لو میں تساں خوش کیتا ہے میں نو تو میں تون خوش کرنا چاہنا جی اجازت دیو تو میں تمہیں ایک قصیدہ سناواں قصیدہ میں ملنگ ذاکر بادشاہ دا میں وہ پڑھنا ہے جڑا سوزیاں دے بغیر پڑھیا جاتا ہے مول صاحب یعنی جڑا نبی نے اپنے سونے ویر علی دی شان وچ پڑھا ہے جی آکھو تو میں سنا دینا ہے بڑا مشکل صرف پڑھدا ہی میں ہاں اور کسی بندے دے بس دا روگ نہیں ہے اوکھا ٹھیک ہے نا جی آکھو تو میں پڑھنا اللہ جی کا مطلب کون علی نہایت توجہ بڑے جڑے بیٹھ گئے ہو تسی بڑے سیانے تے بڑے سمجھدار ہو قصیدہ نہایت توجہ اللہ جی المسجد والمنبر بدلیں گے کر ساکل حوض والکوثر ہندی کر لینا بولو نا قاتل مرحب والانتر
والد شبیر و شبر زوج فاطمہ سیدت النساء بجیا گوں ویلے جڈا سڑ گئے خیمے جڑے بھائی نیت کی آئے انہوں نے میری گل اے ٹائم ہی نہیں بھی میں زیادہ پڑھا جی تھوڑی اجازت ہوگی تو میں تھوڑا جہا ذکر پاک کر لوں بجیا گوں ویلے جڈا سڑ گئے خیمے ہوں ویکھے میرے والے پاسے سادات عزام دے سارے سیدوں تیو وچ بلدی بہا دے آن دی ماں پوں ساڈا ابا ہائے کری ہائے تیرے بس جے ہوں میں نے گل کا جواب دے تے اگلی گل کراں میں کتنے بیراواں دی بہن ہے بولو 18 بیراواں دے وچ بلدی بہا دے ہائے آن دی ماں پوں ساڈا ابا بیبیا دیا تینو پترا وانگ پلے دی رہی و پلے دی رہی لہا بین دویر ادارے آواز آئی ہے مینو دی شبیر دی نہیں لب دی پریشان نہ پردہ بندہ یار انہیں بالا روک سکتا ہے برباد کر دے پینے سوکھی گل نہیں اوکھی گل ہے تیری نسل آباد ہوئے ڈیگر ہو گئی آ میں نوکراں میں بسم اللہ آگوں ویلے جڈا سڑ گئے خیمے او سدا تو زامد سارے او وچ بلدی بہا دے ہائے آن دی ماں بوں ساڈا ابا بی بی ادی اے تینو پترا وانگ پلے دی رہی او لا بہن دے ویر ادارے آواز آئیے مینو دی شبیر دی نہیں لب دی پریشان نہ پردہ ویکھ بھائی میرے والے پاسے اللہ تن سلامت ماں پیو نو نصیب ہوئے بہنوں نو نصیب ہوئے نسل آباد ہون تہاڈیاں میں پڑھ چھوڑیا ہے تو سن چھوڑیا ہے ایک سوکھی لگی نہیں تے سوکھی بجھی نہیں مر جاواں کیویں پڑھاں میں دیاں دے پردے قربان کراں اللہ تیری نسل آباد کرے پتراں دی حیات ہوے نہیں ڈس سکدا جو حرامی خیام وچ کیویں آئے کیونکہ سیداں جڑا کمینے خیام وچ آئن میرے مالک نو بستر تے ویکھیا نے تے عقل مار کیا دن اساں تے سمجھیا حسین دی نسل مک گئی آیا میرا اللہ آیا میرا اللہ آیا میرا اللہ اسا تا سمجھا حسین دی نسل مک گئی لیکن دے تا سجاد جیندا ودے اس کمینے نے معافی دی ویا ہاتھ ودی کھڑا اس کمینے نے مڈ مالک دی کنڈ دے تلو زبردستی بسر چکے سجاد منہ دے بار آئے میرا اللہ اس کمینے تلوار کڈی ہے جو میں سجاد نو قتل کردا او جڑے سید بیٹھے ہو فضا باج بھیا کلمار کیا دی علی دی باجا بھرا دی نسل مک دی پئی بسم اللہ کراں میں بسم اللہ کراں باجا بھرا دی نسل مک دی پئی جڑے سید ہو نہ انہاں میں پتہ لگ سی جو کتھے کتھے بیٹھے ن آ بانی مجلس اگے اوی یار مہربانی کریں ہون تک تو مجلس سچ نہیں آیا مجلس دی روحانیت بانی دے نال ہوندی اے اللہ تیرے بیراواں دے جوڑ سلامت رکھے مالک تیری رزق وچ اضافہ کرے اللہ دی قسم اے اس تلوار کڈیا دے میں سجاد نو قتل کردا فضا باج پئی اے آواز آئی اے علی دی دی باجا بھرا دی نسل مک دی پئی آ آباد رہیں آباد رہیں آباد رہیں کوشش کری تھوڑی جی اور کوشش کری من منبر دی قسم اے 36 مزدوراں گردنا دنا گردنا ملا کے آئین بی بی آدی کمینا حیا کر میں علی دی دیاں بدعا کرے سا زمین گھر کو ایسی اے کمینا ڈر کے باہر نکلا ایک سپاہی پوچھ دائے جو ہون کنو اے نائے اے کمینا ادائے وادے ادلائے
عرش تے ویندا جند بازواں اوے بازواں تے کل سادات نو نازے جیڑا سہنا سنگدا ہائیو بہن دی کوئی غیر سنے آوا اے کمینا دے اونوں ڈسنا تیرے قافلے دا اوے قافلے دا میں بدل دیتا اندازے کیڑا کمینا دے اٹھی ویخ تسی بین چادر دے بیٹھی پڑھ دی آئی بہن نماز میں بسم اللہ کراں آخری گلے میرے حصے دی مکان ہو گئی آیا میرا اللہ کی پڑھا میں کی پڑھا میں فدا جا ماحول نہ مجلسی ہوندی ہن بسم اللہ کراؤں دی لاش تے ویندا جد بازواں تے آہا کل سادات نو نازے وا جڑا سہنا سنگدا آیو بہنی دی کوئی غیر سنے اللہ دی قسم ہے میری سین ویکھیا دی کلسوم مین پور شماری کر اوکھی گل آ گئی او سید جڑے بیٹھے ہو پور شماری آواز آئی ہر کوئی لبے آئے حسین دے سینے دا تعویز نہیں لبدا اس ویلے میری سین ٹبے تے چاڑ کے کل مار کیا دی ابا سکینہ نہیں لبدی ابا دلاش ترائے ترائے پیر خادم حسین شاہ 38 چاکا لے وہ بند پڑھ دے ہیں میرا دل بن گیا جو انہوں دے سال واسطے انہوں دے روح نو اس ثواب پہنچے جی آج کو تو میں پڑھ دے ماں تئی تائی میں اختتام کردہ پیام بی بی آدی غازی سکینہ نہیں لبدی ترے ترے لاش ترے ترے فٹ لاش چمید گئی عقل مار کیا دن جڈن دی مشک پوائی اس میں نہیں ڈٹھی اوکھی گل بھائی اوکھی گل ہن میں ڈیزائن عقل مار کیا دیے اکبر بچڑا سکینہ نہیں لبدی آواز آئی اما میں نہیں ڈٹھی مجبور ہو کے میری سین مقتل دروے کیا دی او زین تیرے سینے دا تعویذ نہیں لبدا اس ویلے شہید اعظم دی لاش کم گئی تے بہن دروے کے سیدہ دین نا اچا بول پیا نو لاکھ سندا اوے نو لاکھ سندا اے دی کول مڑے آ گئی ہے زخم گنے دے ولعنت اللہ علی القوم الظالمین سادت مبنی مد سمائی ازادران مظلوم کربلا گزارش تشریف رکھے زاکر چونکہ سارے پہنچ گئے ہیں تو میری گزارش ہے بار بار کہ اختتام مجلس پہ حوید مولا کا جھولا پاک برآمد ہوگا تو آخری پرسہ پیش کر کے جائیں اور